ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. خىتاي مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ بىلدۈرۈشىچە، مۇشۇ ئاينىڭ 21-كۈنىدىن 27-كۈنىگىچە شەرقىي خىتاي دېڭىزىدا خىتاي ئارمىيىسى بىلەن رۇسىيە ئارمىيىسى ھەمكارلىشىپ، ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈشكە باشلىغان. خىتاي مۇداپىئە مىنىستىرلىكى بۇ قېتىمقى ھەربىي مانېۋىرنىڭ مەقسىتىنى رۇسىيە بىلەن ئوتتۇرىسىدىكى ئىستراتېگىك ھەمكارلىقنى كۈچەيتىش، تىنچ ئوكيان رايونىنىڭكى، ئاسىيا تىنچ ئوكيان رايونىنىڭكى مۇقىملىقىنى ۋە تىنچلىقنى قوغداش، شۇنداقلا ئورتاق تەھدىتكە تاقابىل تۇرۇش ئىكەنلىكى دەپ چۈشەندۈردى. بۇنىڭدىن باشقا، بۇ قېتىمقى ھەربىي مانېۋىرنى نەق مەيداندا كۆرۈش ئۈچۈن رۇسىيەنىڭكى دۆلەت خەۋپسىزلىك كېڭىشىنىڭ مۇئاۋىن باشلىقى مېدۋېدېۋ، يەنى سابىق دۆلەت باشلىقى مېدۋېدېۋ قاتناشقان بولدى. ھەتتا شى جىنپىڭ بىلەنمۇ كۆرۈشكەنلىكى، شۇنداقلا شى جىنپىڭ بىلەن ئۇكرائىنا كىرىزىسىنى تىلغا ئالغانلىقى بىلدۈرۈلدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ ئىككى دۆلەتنىڭكى نېمە ئۈچۈن ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدىغانلىقىنى، شۇنداقلا ئاسىيا تىنچ ئوكيان رايونىنىڭكى ھازىرقى ئەھۋالىنى، بۇ رايونلاردا قايسى چوڭ كۈچلەرنىڭكى ئۆزئارا تىركىشىۋاتقانلىقىنى، شۇنداقلا بۇنىڭكى تىركىشىشنىڭكى كەلگۈسىدە قانداقراق بىر ئەھۋاللارنى كەلتۈرۈپ چىقىش ئېھتىمالى بارلىقىنى ئانالىز قىلىشقا تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، ئالدى بىلەن ھەربىي مانېۋىر نېمىشقا ئۆتكۈزۈلىدۇ؟ رۇسىيە بىلەن خىتاي نېمىشقا ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ؟ ئەسلىندە بۇ بۇداقى قېتىم مۇشۇ دېڭىزدا ئېلىپ بارغان بۇ ھەربىي مانېۋىرى 2012دىن بېرى ئېلىپ كەلگەن مۇشۇ 10-قېتىمقى بىر مانېۋىر. بۇ بۇرۇن پىلانلىغان بىر خىل ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى ھەربىي جەھەتتىكى بۇ ھەمكارلىقلارنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ۋە شۇنداقلا رايوننىڭكى تىنچلىقنى قوغداپ قېلىش ئۈچۈن ئېلىپ بېرىۋاتقان مۇشۇ ھەربىي مانېۋىرسى. بۇنىڭدىن باشقا، رۇسىيە بىلەن خىتاينىڭ ئارىسىدا مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى رامكىسىدا يەنە نۇرغۇن قېتىم مۇشۇنداق ھەربىي مانېۋىرلارنى ئېلىپ باردى. بۇ كۆپرەك مۇشۇ قۇرۇقلۇقتا بولغان. بەزى ۋاقىتلاردا بۇ پىلانلانغان ئەمەس، مۇنداق ھېلىقى ھەر 2 يىلدا بىر ئەمەس. ئارىلاپ-ئارىلاپ، مىسالغا، ئوتتۇرا دېڭىزلاردىمۇ ھەمكارلىق قىلغان ئەھۋاللار بار. بۇنىڭدىن باشقا، مۇشۇ ئاتلانتىك دېڭىز تەرەپلەردىمۇ ھەمكارلىق قىلىدىغان، يەنى ئورتاق مۇشۇ ھەربىي مانېۋىرلار ئېلىپ بارىدىغانلىقىنىمۇ دەپ كېلىۋاتىدۇ. دېمەك، ئىككى دۆلەتنىڭكى مۇشۇ قۇرۇقلۇقتا ۋە دېڭىزدا ھەربىي مانېۋىرلار ئېلىپ بېرىشىنى يىلدىن يىلغا كۈچلەندۈرۈپ كېلىۋاتىدۇ ئەمدى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى رامكىسىدا بولۇۋاتقان بۇ ھەربىي مانېۋىرلار تېررورىزمگە قارشى دەپ كېلىۋاتىدۇ، ئەمما ما دېڭىزدىكى بولسا، ھەم خىتاينىڭكى بۇ خىتاي بىلەن جەنۇبىي خىتاي دېڭىزى ۋە شەرقىي خىتاي دېڭىزىدا ئېلىپ كېلىۋاتىدۇ ئەمدى. ھەمدە بۇنىڭ بىلەن بىرلىكتە ئارىلاپ مۇشۇ شەرقىي دېڭىز تەرەپتىن ھاۋا ئارمىيەلەر ئارىسىدىمۇ ئورتاق مۇشۇنداق ھەربىي مانېۋىرلارنىمۇ ئېلىپ بېرىۋاتىدۇ. بەزەن مۇشۇ ژاپونىيەنىڭكى ھاۋا ساھەسىگىمۇ كىرىپ چىقىۋاتىدۇ. ژاپونىيەنىڭكى ئىنكاسىمۇ ۋاقتى-ۋاقتىدا بىلدۈرۈۋاتىدۇ. يەنە مۇنداق قارىغان چاغدا خىتاي بىلەن رۇسىيە مۇشۇ ئامېرىكىنىڭكى ۋە ئامېرىكا بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىۋاتقان دۆلەتلەرگە قارشى ھەربىي مانېۋىرلارنى كۆپلەپ ئېلىپ بېرىۋاتقاننى كۆرسىتىۋاتىدۇ. مۇئەللىم، بۇ خىتاينىڭكى باياناتىدا ئاسىيا تىنچ ئوكيان رايونىنىڭكى مۇقىملىقىنى ۋە تىنچلىقنى قوغداش ئۈچۈن ئېلىپ بېرىلىۋاتىدۇ دېيىلدى. بۇ مۇنداق بىر سوئال چىقىدۇ ئەمدى. مۇقىم ئەمەسمىتى بۇ رايوننىڭ ياكى تىنچ ئەمەسمىتى دېگەن سوئال چىقىدۇ-دە. مۇنداق ئېيتقان ۋاقتىدا رۇسىيە، خىتاي ئۆزىنى مۇشۇ رايوننىڭكى تىنچلىقىنى، مۇقىملىقىنى قوغداش سالاھىيىتىمىز بار دەپ قارامدۇ ياكى بۇلارنىڭكى باشقا بىر مەقسىتى بارمۇ؟ تەبىئىي، ئۆزىنىڭكى بۇ رايوننىڭ خەۋپسىزلىكىنى قوغدىيالايدىغان ھەققىنىمۇ ئۆزىدىن كۆردى ئەمدى. بۇ يەردە ئەگەردە مۇشۇ رايوندا بىر مۇقىمسىزلىق بولغان بولسا، سەۋەبى نېمە؟ كىم مۇقىمسىزلىق ھالىغا ئەكەلدى؟ دېگەن مەسىلىگە ئاساس قىلغان چاغدا، ئەسلىندە بۇلار ئۆزلىرىمۇ مۇشۇ خەۋپسىزلىكنى يارىتىۋاتىدۇ رايوندا. ئۇنىڭدىن باشقا، ئامېرىكا ۋە ئۇنىڭ بىلەن ھەمكارلىق قىلىۋاتقان، مىسالغا، جەنۇبىي كورېيە دەيمىز، ژاپون دەيمىز، ئاۋسترالىيە دەيمىز، بۇلار بىلەن ئېلىپ بارغان نۇرغۇن ھەربىي مانېۋىرلار بار. مۇشۇ ھىند ئوكيانۇسىدىن مۇشۇ پاسىفىك ئوكيانۇسىغا قەدەر مۇشۇ رايونلاردا. ئۇنىڭدىن باشقا، ئامېرىكىنىڭكى، مىسالغا، تايلاند بىلەن، يېقىندا تېخى ھىندىستان بىلەن ھەربىي مانېۋىرلارنى ئېلىپ باردى. فىلىپپىن بىلەن ئارىلاپ-ئارىلاپ، ئاشۇ نېمە، ئاسىيا پاسىفىك دېڭىزىدىكى بەزى رايوندىكى بەزى دۆلەتلەر بىلەنمۇ ئامېرىكا ئېلىپ باردى. يەنى مۇنداق دېگەن ۋاقتىدا، رۇس ۋە خىتاينىڭكى نۇقتىئى نەزىرىندە بۇ رايوننىڭكى تىنچسىزلىقىنى، مۇقىمسىزلىقىنى مۇشۇ ئامېرىكا ۋە ئۇنىڭ بىلەن ھەرىكەت قىلىۋاتقان دۆلەتلەر ياراتقان بولدى. بۇلار ئەمدى ئاشۇلارغا قارشى مۇشۇنداق بىر مۇقىم رايوننىڭكى مۇقىملىقى، تىنچلىقىنى قوغداپ قېلىشنى ئەمدى ئۆزىدىن مۇشۇنداق كۆردى ئەمدى. ھەر نۇقتىئى نەزەردىن قارىغان چاغدا پەرقلىق نەتىجىگە بارغىلى بولىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي ۋە رۇسىيەنىڭ دېگەنلىرى توغرا بولۇپ، ئاۋۇ ئامېرىكىنىڭكى خاتا بولۇپ، بۇنداق چىقمايدۇ ئەمدى. مۇئەللىم، بۇ ئامېرىكا ئافغانىستاندا ئۇزۇن مەزگىل ئەسكەر تۇرغۇزدى. ئوتتۇرا شەرقتە ئۇزۇن مەزگىل تۇرغۇزدى. يەنى مۇشۇ رايونلارنىڭ خەۋپسىزلىكىنى قوغدايمىز دېگەن مەقسەت. ھېچ بولمىغاندا ئامېرىكا تەرەپ مۇشۇنداق بىر بايانات ئېلان قىلغان بولدى. ئەمما ئافغانىستاندىكى ۋە بۇ ئوتتۇرا شەرقتىكى ھەربىي كۈچلىرىنى ئاسىيا تىنچ ئوكيانغا يۆتكىگەن بولدى. مۇشۇنىڭدىن بىز مۇنداق بىر خۇلاسىگە يەكۈن كەلسەك بولامدۇ؟ يەنى بۇنىڭدىن كېيىن بۇ رۇسىيە، ئامېرىكا، خىتاي بىر تەرەپتە، ئامېرىكا ۋە ئىتتىپاقداشلىرى بىر تەرەپتە، ئىككى چوڭ كۈچ ياكى ئىككى چوڭ قۇتۇپ ئوتتۇرىسىدىكى رىقابەت تالىشىش ياكى كۈرەش مەيدانى مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيان رايونى بولىدۇ دېسەك بولامدۇ؟ قىسمەن دېسەك بولىدۇ. چۈنكى ئامېرىكا مۇشۇ 2012دىن كېيىن مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا مەركەزلەشمەك لازىم دەپ، ھەربىي جەھەتتە، مىسالغا، ھاۋا ئارمىيىسى ۋە مۇشۇ دېڭىز ئارمىيىسىنىڭكى 60% كۈچىنى مۇشۇ ھىندى ئوكيانۇس رايونىغا يۆتكىدى. ۋە شۇنداقلا بۇ رايوننىڭكى بۇ ھەربىي جەھەتتە دېگەن مەركەز مۇشۇ گۇئام دېگەن بىر ئارالدا. بۇ ئارال ھازىر شۇ ئەڭ ئىلغار قوراللار بىلەن، ئۇ يەرگە قوراللار بىلەن يەرلەشتۈرگەن بولدى ۋە ئەشەدە كوماندا قىلىدۇ، ئەمدى باشقۇرىدۇ بۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىنىڭكى ئەھۋاللىرىنى. ئەمما ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى دۆلەتلەر، ھىندى ئوكيانۇسى بولسۇن، يەنى ھىندىستاننى ئىچىگە ئالغان تەقدىردە، بۇلار خەۋپسىزلىك جەھەتتە ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىۋاتىدۇ، ئەمما ئىقتىسادىي تىجارەت جەھەتتە خىتاي بىلەن ھەمكارلىق قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ رايوندا ئېنىق بىر شەكىلدە يا خىتاي، يا ئامېرىكا دەپ ئايرىغىلى بولمايدۇ. چۈنكى رايوندىكى دۆلەتلەر خىتاي بىلەن بولغان ئىقتىسادىي تىجارەت مۇناسىۋىتىمۇ مۇھىم. يەنە بۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى تىجارەتمۇ ناھايىتى يۇقىرى بىر سەۋىيەدە، يەنى 750 مىليارد ئەتراپتا دوللاردا ئەمدى. شۇنىڭغا بۇ بىزنىڭكى سوغۇق ئۇرۇشى ياكى ئۇندىن ئەۋۋەلكى بىرىنچى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىكىدەك دۈشمەن بولغاندىن كېيىن ئېنىق بىر شەكىلدە بىر دۈشمەن بولىدۇ. ئەمما بۇ رايوندا خىتاي بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىدىكى دۈشمەنلىك ھەربىي جەھەتتە دېگەن ۋاقتىدا ياكى ژېئوپولىتىك جەھەتتە بىر رىقابەت دەپ ئاتاۋاتىدۇ، دۈشمەن دەپ ئاتىمايۋاتىدۇ. ئەمما ئىقتىسادىي ۋە تىجارىي جەھەتتە يەنە ھەمكارلىقنى ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ رايوندا ئەمدى ئىككى قۇتۇپلاشمىنى ئېنىق بىر شەكىلدە ئوتتۇرىغا چىقتى دەپ دېيىشمۇ بىراز قىيىن. مۇئەللىم، بۇ ھېلىقى ھازىر بىز مۇشۇ تېمىنىڭكى مۇنداق ماھىيىتىنى خاراكتېرىنى تېخىمۇ يورۇتۇپ بېرىش ئۈچۈن، ئاسىيا تىنچ ئوكيان رايونى خىتاي ئۈچۈن مۇھىم، ئامېرىكا ئۈچۈن مۇھىم. ھەر ئىككى تەرەپنىڭكى بۇ يەردىكى سىياسەتلىرىنى ياكى ئەمەلىي ھەرىكەتلىرىنى بىلىش ئۈچۈن ياكى تېخىمۇ چوڭقۇر چۈشىنىش ئۈچۈن مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدىكى مۇھىملىقىنى بىلىش بەك مۇھىم دەپ قارايمەن مەن. ئاسىيا تىنچ ئوكيان مۇھىم، خىتاي ئۈچۈن نېمىشقا مۇھىم، ئامېرىكا ئۈچۈن نېمىشقا مۇھىم؟ ھەمدە خىتاي جەھەتتىن دەيدىغان بولساق، ھەمدە خىتايمۇ مۇشۇ رايوننىڭكى بىر چوڭ بىر دۆلەت ئەمدى. كېيىنكى 40 يىلنىڭكى ئىقتىسادىي تەرەققىيات بىلەن ۋە ئۇ تەرەققىياتنىڭكى نەتىجىسى بىلەن ھەربىي جەھەتتىمۇ ناھايىتى چوڭ قەدەملەرنى بېسىپ، خېلى بىر يەرگە كەلگەن بولدى. مىسالىغا، خىتاينىڭكى ئۇرۇش پاراخوتنىڭكى سان جەھەتتە ئامېرىكىدىن ئېشىپ كەتتى ھازىر. ئەمما بۇ ئۇچاق كېمىسى دېگەندەك، بۇ خىل كېمىلەر يەنە ئامېرىكىغا يەتمىسىمۇ، قالغان تىپتىكى بۇ ئۇرۇش پاراخوتلار ئوبدانلا كۆپەيدى. ۋە خىتاي شۇنداقلا بۇ رايوندا ئۆزىنىڭكى كۈچىنى تىكلەش ئۈچۈن ھەم بۇ ھاۋادا، ھەم بۇ سۈنئىي ھەمراھ يولى بىلەن قۇرۇقلۇق، ھاۋا ۋە دېڭىز ئۈچ قاتلامدا بىر خىل ئۇرۇشنىڭ تەييارلىقىنى قىلىپ كېلىۋاتىدۇ. يەنى بۇ رايوننىڭكى خەۋپسىزلىكىنى قوغدايمىز دەيدۇ، ئەمما خىتاي بۇ رايوندىكى ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغداپ قېلىش. بۇ مەنپەئەت ھەمدە خەۋپسىزلىك مەنپەئەتى بار، ئىقتىساد، تىجارىي مەنپەئەت بار. بۇنىڭدىن كېيىن دېڭىز ئۈستى ۋە دېڭىزنىڭ ئاستىدىكى بايلىقلار ۋە دېڭىزدىكى بۇ دېڭىز مەھسۇلاتلارنىڭ ھەقلىرىنى قوغداش، ئۇنىڭدىن كېيىن بۇ تايۋان بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى بۇ بوغازنى قوغداپ قېلىش دېگەندەك. ئەگەردە تايۋاننى قولغا چۈشۈرسە، خىتاينىڭ دېڭىز ساھەسى تېخىمۇ كېڭىيىدۇ. كېڭەيگەن ۋاقتىدا بۇ ئامېرىكا، ژاپونىيە بىرلىكتە خىتايغا تاقابىل تۇرۇش ياكى خىتايغا بېسىم ئىشلىتىش جەھەتتىمۇ قىينىلىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا خىتاينىڭكى بۇ يەردە ھەم بۇ رايوندا ھەم ئىقتىسادىي مەنپەئەت بار، ھەمدە بۇ خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك مەنپەئەت بار. بۇ خىتاينىڭكى بۇ يەردە بۇ مەنپەئەتلەرنى قوغداش بىلەن رايوندىكى دۆلەتلەر بىلەن زىچ مۇناسىۋەتنى قۇرۇش بىلەن ئامېرىكىنىڭ بۇ تىنچ ئوكيانۇستىكى كۈچىنى ياكى نوپۇزىنى يوقىتىش ھەمدە. يەنى ئامېرىكا جەھەتتىن دېگەن چاغدا خىتاي ئامېرىكىنى بۇ تىنچ ئوكيانۇستىن قوغلاپ چىقىش دېگەن بىر نىيىتى بار دەۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئامېرىكىمۇ يېڭى يۈكسەلگەن بىر كۈچنىڭ رايوندا ئۆزىنىڭكى كۈچىنى تىكلەپ تۇرۇپ، ئامېرىكىنىڭ بۇ رايوندىكى مەنپەئەتكە چېقىنىشقا رۇخسەت بەرمەسلىكنىڭكى تىرىشچانلىقىنى قىلىۋاتىدۇ. يەنى ئامېرىكىغا قارايدىغان بولساق، ئامېرىكا ئىككى ئوكيانۇسنىڭ ئوتتۇرىدىكى بىر دۆلەت. ھەم ئاتلانتىك، ھەمدە ماۋۇ پاسىفىك. ھەر ئىككى ئوكيانۇسنىڭكى دۆلىتى بولغاچقا، ھەر ئىككى ئوكيانۇستا مەنپەئەتى بولىدۇ. ھەمدە ئامېرىكىنىڭكى مۇشۇ ھىندى ئوكيانۇستا نۇرغۇن دۆلەتلەر بىلەن خىلمۇ خىل سەۋىيەدىكى، خىلمۇ خىل قاتلامدىكى مۇناسىۋىتى بار. شۇنىڭغا ئامېرىكا بۇ رايوندىكى، يەنى پاسىفىك دېڭىزىنىڭكى خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش ۋە ئۆزىنىڭكى شېرىك دۆلەتلەر، ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن ھەمكارلىقنى قوغداپ كېلىشى ئامېرىكىنىڭكى مەنپەئەتى بولىدۇ. چۈنكى كېيىنكى مۇشۇ 10-20 يىلدىن بېرى دۇنيانىڭ ئىقتىسادىي كۈچ ئاستا-ئاستا بۇ ئاسىيا تىنچ ئوكيانۇس ياكى ھىند پاسىفىك رايونغا قېيىپ كەلدى. چۈنكى مىسالغا بۇ رايوندا دۇنيانىڭكى ئەڭ چوڭ ئىقتىسادىي كۈچى بولغان ئامېرىكا بار. ئىككىنچى كۈچ بولغان بۇ خىتاي بار. ئۈچىنچى كۈچ بولغان بۇ ژاپونىيە بار. بەشىنچى ۋە بەزەن ئالتىنچى كۈچ بولغان ھىندىستان بار. ئۇنىڭدىن قالسا 15-، 16-كۈچ بولغان جەنۇبىي كورېيە بار. ئۇنىڭغا ئەگىشىپ رايوندىكى نۇرغۇن دۆلەتلەرمۇ دۇنيانىڭكى مۇشۇ ئەڭ ئالدىدا كەلگەن بۇ ئىقتىسادىي كۈچلەر. شۇ بۇ ئىقتىسادنىڭكى كۈچ مەركىزى بۇ يەرگە مۇقىملاشقاندىن كېيىن، مەركەزلەشكەندىن كېيىن، ئەگىشىپلا سىياسىي جەھەتتە، خەۋپسىزلىك جەھەتتىكى مەنپەئەتلەرمۇ بۇ ئىقتىسادىي مەركەزلىشىش بىلەن بۇ يەرگە مەركەزلىشىدۇ. يەنى بۇ يەردە چوڭ دۆلەتلەر، بۇ رايوندا چوڭ دۆلەتلەرنىڭكى مۇجادىلىسى، كۈرەشلىرى بۇ يەردە ئەمدى ئاستا-ئاستا باشلايدۇ. شۇنىڭغا بۇ رايوننىڭكى ئەھمىيىتى ھازىرقى مەن چۈشەندۈرگەندەك بىر ئەھۋالدا ھازىر. بۇ رۇسىيە بىلەنكى خىتاينىڭكى شەرقىي خىتاي دېڭىزىدا ئېلىپ بارغان ھەربىي ھەرىكىتىگە قارشى ئامېرىكا ۋە ئىتتىپاقداشلىرى سىزچە قانداق بىر ئىنكاس قايتۇرۇشى مۇمكىن؟ ئەمدى بۇ رۇسىيە بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى يېقىن. ھەممە ئادەم بىلىدۇ، ھەممە دۆلەتلەرمۇ بىلىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى رۇسىيە بىلەن بولغان بۇ يېقىن مۇناسىۋىتىدىن پايدىلىنىپ، غەرب دۆلەتلەر مۇشۇ خىتايغا بەزى تەلەپلەرنى ئوتتۇرىغا قويغان. يەنى رۇسىيەنىڭ مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشىدىن ۋاز كېچىشى ۋە بۇ رايوننىڭكى تىنچلىقنى قوغداپ قېلىشىدا بەزى تەلەپلەرنى قىلغان. ئەمما خىتاينىڭكى جاۋابى باشقىچە بولدى. يەنى خىتاي بىر چەتتىن دەيدۇ، بىر دۆلەتكە، بىر ئىگىلىك ھوقۇقى بولغان بىر دۆلەتكە خالىغانچە ھۇجۇم قىلىش توغرا ئەمەس دەيدۇ. ئەمما دەيدۇ، رۇسىيەنىڭ ئۇكرائىناغا جەڭ ئېچىشىنىڭكى، ئۇنىڭكى ئارقا تەرەپتە تارىخىي سەۋەبلەر بار دەيدۇ. بۇ سەۋەب نېمە دېگەندە، ئەمدى خىتايلار ئەمدى توغرىسى خاتاسى، ئەگرىسى توغايسى دېگەندەك گەپلەرنى دەپ، ئەسلىندە مۇشۇ ئۇكرائىنا رۇسىيەنىڭكى يېرىدى، رۇسىيە ئالماقچى، بۇ رۇسىيەنىڭكى ھەقلىق تەرىپى بار دېگەن بىر ئۇچۇرنىمۇ بېرىشقا تىرىشىۋاتىدۇ. يەنى بۇنداق ئىككى خىللىق سىياسىتى مۇشۇ پۈتۈن دۇنيانىمۇ كاللىسىنى قايمۇقتۇرۇۋاتىدۇ. چۈنكى بۇ خىتاي زادى نېمە ئىش قىلماقچى؟ يەنە بىر جەھەتتىن مۇشۇ خىتاي بىلەن رۇسىيەنىڭ ئارىسىدىكى مەيلى مۇشۇ ئېنېرگىيە مۇناسىۋىتى بولسۇن، تىجارىي، ھەربىي تىجارەتلەر بولسۇن، يەنە داۋام قىلىۋاتىدۇ. بۇرۇنقى يىللارغا قارىغان چاغدا تېخىمۇ بۇ تىجارىي مۇناسىۋەت تېخىمۇ كۈچلىنىپ يۈكسىلىۋاتىدۇ. يەنى بىر جەھەتتىن رۇسىيەنى قوللاۋاتىدۇ، ماددىي جەھەتتىن قوللاۋاتىدۇ دېگەن بىر مەسىلىمۇ بار بۇ يەردە. شۇنىڭغا غەربلىكلەر بۇ خىتايدىن پايدىلىنايلى دېگەن بىر سىياسەت بەك نەتىجە ئالغىلى بولمىدى، يەنى غەرب تەرەپتىن. شۇنىڭغا بۇنداق بىر پەيتتە خىتاي بىلەن رۇسىيەنىڭ ئارىسىدىكى ھەربىي مانېۋىر بۇ پائالىيىتى غەربلىكلەرنى تېخىمۇ باشقىچە چۈشەندۈرۈشكە سەۋەب بولىدۇ. يەنى خىتاي مۇشۇ رۇسىيە بىلەن بىركەن بۇلار ئەسلىدە. كۆز بوياش ئۈچۈن بەزى ئەبەقە ئىككى خىل سىياسەتنى سۆزلەپ يۈرۈۋاتىدۇ دېگەندەك بىر چۈشەنچىنى پەيدا قىلىۋاتىدۇ خىتاي. ئەمما خىتاينىڭكى ئەسلى ئويىمۇ، يەنى ئامېرىكا، ياۋروپالارنىمۇ تېرىكتۈرۈپ قويۇشمۇ ئەمەس. چۈنكى رۇسىيەگە ئېھتىياج بولغاندەك، ئامېرىكىغا، ياۋروپاغا، يېقىندا مىسالغا گېرمانىيە بىلەن، ئاۋسترالىيە بىلەن مۇناسىۋەتنى تۈزىتىشكە تىرىشىۋاتىدۇ. ھەتتا ژاپونىيە بىلەنمۇ تۈزىتىشكە تىرىشىۋاتىدۇ. يەنى رۇسىيەنى دەپ، قالغان بۇ ياۋروپا، ئامېرىكا، غەرب دۆلەتلەردىن قۇرۇق قېلىشنىمۇ خالىمايدۇ خىتاي. شۇنىڭغا بۇداغ مۇشۇ بىرلەشمە رۇسىيە پارتىيىسىنىڭ رەئىسى ۋە شۇنداقلا مىللىي خەۋپسىزلىك كونسېيىنىڭ مۇئاۋىن رەئىسى بولغان مېدۋېدېۋ دەۋەت قىلغان بولدى. بۇ مېدۋېدېۋنىڭكى خىتاي زىيارىتى باشتا بۇ مېدىياغا دېمىگەن. ھەمدە خىتاي كوممۇنىست پارتىيىسى رۇسىيە، بىرلەشمە رۇسىيە پارتىيىسىنىڭ رەئىسىنى دەۋەت قىلغاندەك چاقىرغاندا ئەمدى. دېمەككى، بۇ يەردىمۇ ھېلىقى يۇقىرى بىر سەۋىيەدە رۇسىيە بىلەن بولغان مۇناسىۋەتنى كۆرسەتمەسلىكنىڭكى بىر نېمىمۇ بار، ئويۇنىمۇ بار. ۋە بۇ بىرلەشمە رۇسىيە پارتىيىسىنىڭكى بۇ رەئىسى مېدۋېدېۋ پۇتىننىڭكى بىر خېتىنىمۇ ئالغاچ كەپتۇ شى جىنپىڭدىن. بۇ خەتتە نېمە يېزىلدى، بۇنى ئېنىق دېمىدى. ئۇنىڭدىن كېيىن رۇسىيە رەئىسى پۇتىنمۇ مۇشۇ بېلارۇسىيەنى زىيارەت قىلدى. ۋە مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشىغا قارشى تېخىمۇ كۆپلەپ ئەسكەرلەرنى يۆتكەيدىغانلىقىنىمۇ دېدى. بۇ يەردە بىر يېڭى بىر سىياسەتنىڭ مەيدانغا كېلىدىغاندەك تۇرىدۇ، يەنى رۇسىيە چەتتىن دېگەندە. بۇ خىتايغا ئالاھىدە بىر ئەلچى ئەۋېتىپ، پۇتىننىڭ خېتىنى ئاپىرىشى، دېمەككى، بۇ مېدىياغا بىلدۈرمەيدىغان بىر خەت بار بۇ يەردە. بۇنىڭدىن قانداق بىر نەرسە چىقىدۇ دېگەن ۋاقتىدا بىراز تەخمىن قىلىشمۇ، پەرەز قىلىشمۇ قىيىن. يا بۇ يېڭى بىر قىشلىق ۋاقتىدا ئۇكرائىناغا قارشى تېخىمۇ كەڭ كۆلەمدە بىر ئۇرۇش قىلىش ئۈچۈن خىتايدىن بەلكى بەزى ياردەم ئىستەش مۇمكىن. مىسالغا، ماددىي جەھەتتىن پۇل مەسىلىسى بار. بەلكىدە مۇشۇ قورالمۇ بولۇشى مۇمكىن. چۈنكى رۇسىيەنى بىلىمىز، ئىراندىن، شىمال كورېيەدىن قورال ئېلىۋاتىدۇ. بەلكى خىتايدىن ئالسا تېخىمۇ ياخشىراق بولۇشى مۇمكىن. ھەتتا باشقا بىر سەۋەبمۇ بولۇشى مۇمكىن. بۇ بىراز ئېھتىمالى بىراز تۆۋەن. يەنى رۇسىيە ھازىر ئۇكرائىنا ئۇرۇشىدا قىينىلىپ قالدى. داۋام قىلىشقىمۇ كۆزى يەتمىدى. شۇنىڭغا خىتاينىڭ ئوتتۇرىغا چىقىپ، مۇشۇ مەسىلىنى بىر يۇمشىتىشمۇ ياكى تەرەپلەرگە چاقىرىش قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ جەڭنى توختىتىشمۇ، بۇنداق بىر مەسىلىمۇ بولۇشى مۇمكىن. شۇنىڭغا شى جىنپىڭ مېدۋېدېۋ بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا ھەر ئىككى تەرەپنىڭ، يەنى رۇسىيە بىلەن ئۇكرائىنانىڭ ھەر ئىككى تەرەپنىڭ مۇشۇ سوغۇققانلىق بولۇشىنى چاقىردى. بۇرۇنمۇ شۇنداق دەپ كەلگەن، ئەمما بۇ مەخپىي خەت بىلەن ۋە ھازىر ئېلىپ بارغان بۇ ھەربىي مانېۋىرلار بىلەن بىرلىكتە ئويلانغان ۋاقتىدا، بۇنداق ئېھتىمالمۇ باردەك تۇرىدۇ. بەلكى بىز ئويلاپ يەتمىگەن باشقا سەۋەبمۇ بولۇشى مۇمكىن. شۇنىڭغا بۇ ئالدىمىزدىكى كۈنلەردە بەلكى پۇتىن بىلەن شى جىنپىڭنىڭكى تېلېفوندا ياكى ماۋۇ ئونلايندا بەلكى كۆرۈشۈشىمۇ مۇمكىن. بەلكى بىر رۇسىيەنىڭ بىر پىلانى بولۇشى مۇمكىن. ئەمما بۇنى ھازىرچە تېخى بىلەلمەيمىز. ھازىر سىز دېگەندەك بۇ ئاسىيا تىنچ ئوكيان رايونىنىڭكى ھەم خىتاينىڭكى كۈچى نۇقتىسىنى ھەم ئامېرىكا ۋە ئىتتىپاقداشلىرىنىڭ كۈچى نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، بۇ رايوننىڭكى ۋەزىيىتى قايسى خىل يۆنىلىشكە قاراپ تەرەققىي قىلىشى مۇمكىن؟ ئەمدى بۇ رايوندا خىتاي ئامېرىكا تەرەپكە قارشى چىقىش ئۈچۈن ئەمدى رۇسىيەدەك دۆلەتنىمۇ يېنىدا بولۇشنى خالايدۇ. بولۇپمۇ تايۋانغا قارشى ئېلىپ بېرىۋاتقان ھازىرقى سىياسىي جەھەتتىن، ھەربىي جەھەتتىنكى بېسىملەر، سىياسىي بېسىملەرنىڭ ئارقىسىدا ماۋۇ رۇسىيەنىڭمۇ قوللاپ بېرىشىنىمۇ خالايدۇ. رۇسىيەنىڭ يېنىدا بولۇشى ئامېرىكىغا تاقابىل تۇرۇشمۇ ئاسان توختايدۇ. رۇسىيەمۇ شۇنداق. يەنى ئۇكرائىنا مەسىلىسىدە خىتاينىڭكى قوللىشىنى ئىستەيدۇ. بۇ يالغۇزلا سىياسىي، دىپلوماسىي جەھەتتىن ئەمەس، ماددىي جەھەتتىنمۇ، ھەربىي جەھەتتىنمۇ، يەنى قورال، ئاساسىي قورال جەھەتتىن بولۇشى مۇمكىن. بۇنىمۇ ئىستەيدۇ. شۇنىڭغا بۇ ئىككىسى بىر ھەمكارلىق قىلالايدۇ ئەمدى. ئامېرىكىنىڭكى مۇشۇ ھىند پاسىفىك بۇ رايوندىكى ئامېرىكىغا قارشى بۇ كۈرەشكە رۇسىيەنىمۇ يېنىدا بولۇشىنى خالايدۇ. ئامېرىكىمۇ ۋە ياپونىيەدەك دۆلەتمۇ رۇسىيەنىڭ خىتاينىڭكى يېنىدا تۇرۇشىنىمۇ بەك خالىمايدۇ. شۇنىڭغا بۇ ئۇكرائىنا ئۇرۇشىنىڭكى داۋام قىلىشى رۇسىيەنى بۇ يەرگە، بۇ ئۇكرائىناغا باغلاپ قويغان بولىدۇ. بۇ ۋاقتىدا خىتايغىمۇ بەك ياردەم قىلالمايدىغان بىر ھالغا كەپ قېلىشنىمۇ خالايدۇ. بۇنداق بىر پەيتتە ئەمدى ئامېرىكا مۇشۇ رايوندىكى دۆلەتلەر بىلەن ھەمكارلىقىنى زىچلاشتۇرۇپ، مىسالغا، سىياسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن ۋە بۇ مۇداپىئە جەھەتتىن مۇناسىۋەتلەرنى كۈچلەندۈرۈپ، خىتايغا تاقابىل تۇرۇش. پەقەت بىر مەسىلە بار، بۇ رايوندىكى دۆلەتلەر ئەۋەل دېگەندەك خىتاي بىلەنمۇ ئىقتىسادىي مۇناسىۋەتلەر كۈچلۈك بولغاچقا، ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدا بىر جېدەل چىقىشنىمۇ بەك خالىمايدۇ. مىسالغا، سىنگاپور دەيلى، ۋيېتنام دەيلى، شۇ ئىندونېزىيە دەيلى، مالايزىيە دەيلى، فىلىپپىنمۇ ئارىلاپ-ئارىلاپ خىتاينىڭ گېپىنى قىلىدۇ، ئارىلاپ-ئارىلاپ ئامېرىكا تەرەپتە تۇرۇپ گەپ قىلىدۇ. يەنى دېمەككى، بۇ رايوندىكى دۆلەتلەر ئىككى چوڭ دۆلەتنىڭ ئارىسىدا بىر مەسىلە چىقىشنى، ھەتتا جەڭ بولۇپ قېلىشنى خالىمايدۇ ۋە ئىمكان بولسا ئىككى تەرەپ بىر ھەمكارلىقنىڭ يولىنى تېپىپ، مۇشۇنداق ئۇرۇش جېدەلدىن يىراق تۇرسا دەيدىغان ئويلىرىمۇ بار. بۇ ئويلىرى خىتايغىمۇ ياقمايدۇ ئەمدى، ئامېرىكىغىمۇ ياقمايدۇ. چۈنكى بۇ ئىككى دۆلەت مۇشۇ رايوندىكى دۆلەتلەرنىڭ ئۆزىنىڭ يېنىدا ئورۇن ئېلىشنى خالايدۇ. شۇنىڭغا بۇ رايوندا بىر مۇرەككەپ بىر ئەھۋال بار. ھازىرقى ئەھۋال شۇ، بىر سىياسىي جەھەتتىن بىر تەڭپۇڭ قىلىشنىڭكى بىر يولىدا مېڭىۋاتىدۇ. يەنى رايون دۆلەتلەر بۇ تەڭپۇڭ رايونلارنى تەشكىل قىلىدۇ. ئەۋەلقى دېگەن بۇ ھەربىي جەھەتتە بىر-بىرسى بىلەن بىر رىقابەت كۆرۈنۈۋاتىدۇ. سىياسىي، ئىقتىساد جەھەتتە بىر ھەمكارلىق بار. يەنى ھازىرچە بۇ رايون بىراز تىنچ كۆرۈنۈۋاتىدۇ. ئەمما كەلگۈسىدە كىچىك بىر مەسىلە بەلكى چوڭ مەسىلىنى يارىتىشى مۇمكىن. مىسالغا، فىلىپپىن بىلەن خىتاينىڭ ئارىسىدا مۇشۇ دېڭىز، بۇ ئاراللار، دېڭىزدىكى ئاراللار ھەققىدە بەزى ئىختىلاپلار بار. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى 47-يىلدا سىزغان دېڭىز چېگراسى بار. بۇ چېگرالار ھەممىسى ئەۋەتتە سانىغان دۆلەتلەرنىڭكى ئىشىكىنىڭ ئالدىدا سىزىپ ئۆتەتتى. بۇ، نېمە، خەلقئارا دېڭىز قانۇنىغىمۇ ئۇيغۇن ئەمەس. مۇشۇ مەسىلىلەر كېيىن خىتاي بىلەن بولغان، رايوندىكى دۆلەتلەر خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنىڭ يىرىكلىشىشنىڭكى ئېھتىمالىمۇ بولىدۇ. مىسالغا، خىتاينىڭ ئىقتىسادى ئەگەردە كەينىگە قاراپ دەسسەپ ماڭىدىغان بولسا ۋە شۇنداقلا خىتاي جەمئىيەتتىمۇ نۇرغۇن مەسىلىلەر چىقىپ، خىتاي بازىرىمۇ بۇرۇنقىدەك خەقلەرنى جەلپ قىلالمايدىغان بىر ئەھۋال كېلىپ قالسا، بۇ ۋاقتىدا بۇ رايوندىكى دۆلەتلەر خىتاي بازىرىدىمۇ جىق پايدا تاپالمايدۇ. ھەمدە كېلىپ بەزى شىركەتلەر ئامېرىكا خىتاي ئارىسىدىكى بۇ يىرىكلىك مۇناسىۋىتىدىن تۈپەيلى بەزى شىركەتلەر نېمىگە، ئۆزىنىڭ شىركەتنىڭ بىر قىسمىنى ياكى تۈمىنى باشقا رايونلارغا يۆتكەۋاتىدۇ، باشقا دۆلەتلەرگە، مىسالغا، ھىندىستان دەيمىز، ۋيېتنام دەيمىز، بۇ يەرگە يۆتكەۋاتىدۇ. ئەگەردە خىتايغا مەبلەغ سالغان بۇ شىركەتلەر، فابرىكىلار ئاستا-ئاستا خىتاي بازىرىدىن چىقىپ كەتسە، خىتاي بازىرىنىڭكى ئۇ جەلپ قىلغۇچى كۈچىنىمۇ يىتىرىپ قويىدۇ. بۇنداق بىر پەيتتە، ئەلۋەتتە، مەن دېگەن خىتاي بىلەن تىجارىي، ئىقتىسادىي مۇناسىۋەتتىن پايدا ئالىدىغان دۆلەتلەر بۇ ۋاقتىدا بەلكى بىر تەرەپنى تۇتۇشقىمۇ مەجبۇر قالىدۇ. ئۇنداق بىر ۋاقىتتا ئەمدى ئامېرىكا، ژاپونىيە ۋە ئاۋسترالىيەدەك دۆلەتلەرنىڭ باشچىلىقىدا بۇ رايون دۆلەتلەر پۈتۈنلىشىۋالسا، ئۇ ۋاقتىدا خىتاينى ئەمدى تىزگىن قىلغىلى بولىدۇ. يەنى ئامېرىكىنىڭ بەلكى نىيىتى مۇشۇ، خىتاينىڭ نىيىتى بولسا مۇشۇ تىزگىنلەشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ھازىردىن باشلاپ تىرىشىپ كېلىۋاتىدۇ. رۇسىيە بۇ ئۇكرائىنادا خېلى قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالدى دېدىڭىز. ھەم شۇنداق بىر ئەھۋالدا رۇسىيە خىتايدىن كۆر جەھەتتىن، بولۇپمۇ ھەربىي جەھەتتىن ياردەم قىلىۋاتىدۇ. ھەتتا خەلقئارا سەھنىدىمۇ دىپلوماتىيەدە ئۆزى قوللاشنى تەلەپ قىلىۋاتىدۇ ۋە خىتاينى مەلۇم جەھەتتە قوللىشىغا ئېرىشىپ كېلىۋاتىدۇ. ھەم مۇشۇ نۇقتىدىن قارىغان ۋاقتىمىزدا رۇسىيە خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە رۇسىيە پاسسىپ، خىتاي ئاكتىپ ئالغا ئۆتۈپ قالغان ئەھۋاللار بولامدۇ، بولمامدۇ؟ بۇنداق ئەھۋاللارمۇ بولىدۇ. ئەگەردە مۇشۇ ئۇكرائىنا ئۇرۇشىدا رۇسىيە ئۇتۇۋەتكەن بولسا، ئۇ ۋاقتىدا ئەمدى خىتاي شۇ ئاكتىپ ئورۇنغا كېلىدۇ، ئىنىتسىياتىپنى ئالغان بولىدۇ ۋە رۇسىيە ئەمدى شۇ خىتاينىڭكى ئىقتىسادىي كۈچكە بېقىنىپ، بىر ئاجىز بىر دۆلەتكە ئايلىنىدۇ. چۈنكى بۇ يەردە يەنە بىر چوڭ بىر مەسىلە بار. پۈتۈن رۇسىيەنىڭ ئىقتىسادىي كۈچى بىر گۇاڭجۇ ئۆلكىسىنىڭكى ئىقتىسادىي كۈچىگە يەتمەيدۇ. بۇنداق دېگەندە، ئەمدى رۇسىيە ئەگەردە ھەقىقەتەن مۇشۇ جەڭدە ئۇتالماي قالسا، ئىقتىسادى ناچارلىشىپ كەتسە، بۇ ۋاقتىدا شۇ خىتاي بۇ يەردە ئىنىتسىياتىپنى قولىغا ئالغان بولىدۇ. يەنى رۇسىيەنى يېنىغا تارتىۋالغان بولىدۇ. رۇسىيەمۇ ھېچ بولمىسا ۋاقتىنچە بولسىمۇ خىتايغا بېقىنىدىغان ئەھۋال بولىدۇ. بۇنداق بىر ئەھۋال رۇسىيەنىڭ ئىچىدىمۇ بەزى مەسىلىلەرنى يارىتىشى مۇمكىن. چۈنكى رۇسىيە ئۇنداق بىر دۆلەتنىڭكى يېنىدا يەر ئېلىش ياكى ئۇنىڭغا بېقىنىشنىمۇ خالىمايدۇ رۇسلار. ۋە ئىشتە رۇسىيەنىڭ ئىچىدە سىياسىي جەھەتتىنمۇ نۇرغۇن مەسىلىلەر چىقىشى مۇمكىن. قارشى چىققانلار بار بەلكى، قوللايدىغانلار بولۇشى مۇمكىن. شۇنىڭغا بۇ سىياسىي جەھەتتە بىر بايلامقانچىلىق يارىتىپ قالسا، ئىقتىساد تەرەققىياتىگە ۋە جەمئىيەتنىڭ مۇقىملىقىغا تېخىمۇ بىر زىيان بېرىپ كېلىدۇ. شۇنىڭغا بۇ رۇسىيەمۇ مەنچە خىتايغا بېقىنىدىغان بىر سىياسەتنى تاللىمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇرۇنقى تارىختىن كەلگەن بىر رۇسىيە بۇنى قىلمايدۇ. ئەمما ئامالسىز قالسا نېمە بولىدۇ؟ بەلكىم ۋاقتىنچە، ۋاقتىنچە دېگىنىم شۇكى، بەلكى ئاشۇنداق بولۇشى مۇمكىن. تەبىئىي خىتاي ئامېرىكىغا قارشى چىقىش ئۈچۈن چوقۇم مۇشۇ ئاسىيادا بىر رايون خاراكتېرلىك بىر كۈچنى پەيدا قىلىش لازىم. بۇ رايون خاراكتېرلىك بىر كۈچنى پەيدا قىلغاندا، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا، غەربكە ئۇنىڭدىن كېيىن قارشى چىقالايدۇ. يالغۇز بېشى بىلەن ئامېرىكىغا قارشى چىقىش، غەربكە قارشى چىقىش ئۇنداق ئاسان توختىمايدۇ. شۇنىڭغا بۇ رۇسىيەنىڭ ۋە قالغان بەزى دۆلەتلەرنىڭ، مىسالغا دەيلى، بۇ خىتاينىڭكى يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسى بار. بۇ ئىستراتېگىيەگە قاتناشقان نۇرغۇن دۆلەتلەر بار، 80نچە دۆلەت. مىسالغا، مۇشۇ دۆلەتلەر بىلەن بىرلىكتە بىر كۈچنى تەشكىل قىلىشقا تىرىشىۋاتىدۇ، يەنى ئامېرىكىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن. بۇندىن ئەۋۋەلمۇ ئاسىيا مەدەنىيەتلەر دىيالوگى دېگەن بىر يىغىننى 7-8 يىل تەييارلاپ، بىر يىغىن قىلغانتى، ئەمما ئاسىيا دۆلەتلەردىن دۆلەت باشلىقى سەۋىيەدە بولغان يەتتە-سەككىز ئادەم كىرىدۇ. يەنى ئاسىيا بىرلىكىنى قۇرۇشنى نىيەت قىلغان خىتاي بۇنىمۇ ئەمەلىيلەشتۈرەلمىدى. شۇنىڭغا خىتاينىڭكى مۇشۇ قوشنا دۆلەتلىرى بولسۇن، ئاسىيانىڭكى دۆلەتلىرى بولسۇن، بۇلارنى بىر يەرگە ئەكەلتۈرۈشنىڭكى كويىدا ئەمدى. ئەگەردە بۇنى قىلالمىغان تەقدىردە، ئەمدى ئامېرىكىغا قارشى چىقىش، غەربكە قارشى چىقىشمۇ ئۇ ئاسان توختىمايدۇ. ئەگەردە بۇمۇ ئىشقا يارىمىسا، ئەمدى خىتاي شۇ ئامېرىكىنىڭكى، ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىۋاتقان دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتنى بۇزۇشقا تىرىشىدۇ. بۇ بۇزۇش بېرىپلا ھېلىقى غەيۋەت قىلىپلا بۇزۇش ئەمەس. مىسالغا، ئىقتىسادىي، تىجارىي، مۇشۇ ئۆزىنىڭكى بۇ چوڭ بازىرىنىڭكى جەلپ قىلغۇچى كۈچتىن پايدىلىنىپ، بەزى دۆلەتلەرنى ئۆزىنىڭ يېنىغا تارتىدۇ. ھەمدە بۇ جاھاندا ئامېرىكىنى، ياۋروپا بىرلىكىگىمۇ نارازى بولغان دۆلەتلەر بار. ياۋروپا بىرلىكىنىڭ ئىچىدىمۇ بار بۇنداق دۆلەتلەر. مىسالى، بۇنداق دۆلەتلەرنى باشتا يېنىغا ئەكىرىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئامېرىكا غەربنىڭ ئىتتىپاقىنى ئىچىدىن بۇزۇشقىمۇ تىرىشىشى مۇمكىن. بۇنى تارىختا، مىسالغا، ھونلار بولسۇن، كۆكتۈرك بولسۇن، ئۇيغۇرلار ۋاقتىدا بولسۇن، خىتاينىڭكى ئىشلەتكەن تاكتىكىلىرى ھەممىسى شۇ ئىچىدىن بۇزۇش. چۈنكى قارشى چىقالمىغان ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا شۇ ئىچىدىن بۇزۇشنىڭكى تاكتىكنى بىر سىياسەت قىلىپ ئىشلىتىش مۇمكىن. ھازىر خىتاي بۇ ئەرەب دۆلەتلىرى بىلەن ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن مۇناسىۋەت ئورنىتىپ، خېلى بىر سەۋىيەگە ئاپارغان بولدى. بۇ ساھەدە ھەمكارلىق ئورناتتى ۋە مۇشۇ ئۈستۈنلۈكىدىن پايدىلىنىپ تۇرۇپ، بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بىزگە مۇناسىۋەتلىك قارارلاردا ئۇلارنى قوللىشىغا ئېرىشىپ، بىزنى پاسسىپ ئورۇنغا چۈشۈرۈپ قويدى. يەنى ئۇيغۇر مەسىلىسىنى پاسسىپ ئورۇنغا چۈشۈرۈپ قويدى. مۇشۇ نۇقتىدىن قارىغان ۋاقتىدا بۇ ئاسىيا ئوكيان رايونىدا تېخىمۇ كۈچىنى ئاشۇرۇپ، نوپۇز دائىرىسىنى كېڭەيتىپ تۇرسا، ئاشۇ رايوندىكى دۆلەتلەرنىڭكى قوللىشىغا شۇنداقلا ئېرىشىپ تۇرۇپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىزگە مۇناسىۋەتلىك بىرەر قارار چىققان ۋاقتىدا مۇشۇ نوپۇزدىن پايدىلىنىش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ بار، يەنە مۇشۇنداق كېلىۋاتىدۇ. بۇ يالغۇزلا بۇ ئۇيغۇر مەسىلىسى ئەمەس، يەنى مىسالغا تىبەت مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، تايۋان مەسىلىسى دېگەندەك. بۇ مەسىلىلەردە ئەلۋەتتە دېگەن دۆلەتلەر، يەنى ئۆزىگە تارتىۋاتقان دۆلەتلەر بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىپ تۇرۇپ، ئۇيغۇر مەسىلىسىگە بېسىم ئىشلىتىش، قارار چىقىشىنىڭ ئالدىنى ئېلىش دېگەندەك. بەزى دۆلەتلەردە پائالىيەت ئېلىپ بارغان بولسا، بۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتى، ئۇلارنىڭكى ھەرىكەتنى چەكلەش دېگەندەك، بۇ دۆلەتلەرنىڭكى سايىسىدا قىلىدۇ بۇنى. ھەمدە قىلىپ كېلىۋاتىدۇ. خىتاي بۇنى بەك ياخشى بىلىدۇ. چۈنكى خىتاينى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا قىلىش جەھەتتە بولسۇن ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك دائىمىي كونسېيىنىڭ بەش ئەزانىڭ بىرىگە ئاپارغان، سايلاپ قىلغانلارمۇ يەنە مۇشۇ دۆلەتلەر. خىتاي دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچى، ئەمما ئۆزىنى تەرەققىيات قىلىۋاتقان دۆلەتلەرنىڭ بېشى دەپ ۋە تەرەققىيات قىلىۋاتقان دۆلەتلەرنىڭ ھەققىنى قوغدايدىغان بىر دۆلەت دېگەندەك ئۆزىنى كۆرسىتىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئۈچىنچى دۇنيا دۆلەتلەر خىتاينىڭ ئارقىسىغا ئەگىشىپ، غەربكە قارشى چىقىمىز دەپ، خىتايغىمۇ جىق ياردەم قىلىۋاتىدۇ. بۇ ئۇيغۇر مەسىلىسىدىمۇ مۇشۇنداق بىر ئەھۋالمۇ بار، ھەممىمىز كۆرۈۋاتىمىز بۇنى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاي بىلەن رۇسىيەنىڭكى شەرقىي خىتاي دېڭىزىدا ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەنلىكىنىڭكى سەۋەبى، شۇنداقلا بۇ ئىككى دۆلەتنىڭكى ھەمكارلىقىنىڭكى كەلگۈسىدە بۇ رايوننىڭ ۋەزىيىتىگە قانداق تەسىر كۆرسىتىدىغانلىقىنى، شۇنداقلا بۇلارغا قارشى ئامېرىكا باشچىلىقىدىكى ئىتتىپاقداش كۈچلەرنىڭكى قانداق ئىنكاس قايتۇرۇش ئېھتىمالى بارلىقىنى ئانالىز قىلىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەن رەھمەت ئېيتىمەن.